راح اعملكم اليوم اطيب واسرع فكرة عشاء. هسه هاي هم سفرة، السمكة راحت، الخيمة غرقت، وسخنا ورجعنا. بس الاسم لك لك لك. كثير غريب. هاي شنو؟ شنو هاي الصوت؟ اسم الأكلة عرايس. بالعادة الناس بيعملوها عرايس بلحم، بس أنا رح أعملها عرايس بدجاج. والله حبيباتي رح نفرم الخضرة. هاي شنو هاي؟ بدي أعمل عشاء بس لإلي. بدي اكل، يلا. لا ليش؟ أنت كنت رايح وعندك سفرة وعندك سمك. السمكة راحت بالبحيرة. غرقت. نعم. اوف اوف. هذا المشوار. وين اكو سمكة تغرق؟ انهزمت. أي. هذا المشوار اللي بسموه عجقة وقلة واجب. اي والله. راح قال دي شوي سمك. توسخنا وجينا. اجاني مسخة. هاي توسخنا وجينا يعني. هي السمكة قاتلته ورجعها. اي والله. بس انت ايش راح تسوي؟ السمكة تفلت عليه. أوبا، صارت صايرة عراقية full. إيه. حبيباتي بصل وثوم وفليفلة خضراء وفليفلة حمراء وبقدونس. وهلا حبيباتي انفرموا عندي هون لحم دجاج مفروم كتير ناعم، بننزل عليه الخضرة. هاي شنو هاي؟ شنو وين وصلتي؟ وصلت البهارات. بدك تساعدني؟ ما شاء الله انه على اساس اشوي يعني ساعدني. شوية كمون، خاشوقة واحدة، خاشوقة ونص بهار مشكل. هاي واحد. ليش بقى النص يعني؟ ما فهمت انا. هاي اثنين. والبهار مشكل شوية يعني انت خوش طعمه. هاي جيب ملح. شو قاطعين انتي؟ إيه يلا روح بسرعة، ولا نسيت انت شبعان من السمكة؟ لا. معلقة دبس معجون بفليفلة. اسنان وخوط. روح روح. وبننزل عليه قالب زبدة، إذا ما بدكم زبدة حطوا زيت. بتخلطوهم كتير منيح. بنجيب خبز التورتيلا. وهيك صاروا عندي جاهزين. ويلا على النار. وهلا حبيباتي شغلت النار وبتحطوا شوي صغيرة زيت. هيك كمان اكل؟ لا لا. ها. كمان روح روح، لسه هلا حطيت، لسه عم بيعمل. شوفوا لي، شوفوا لي المنظر الخرافي. تفتح لهم اياها، شوفوا اللهبه بتنفتح هيك، بينحط فوقها هيك خضار وبتاكلوا. لا سمك ولا هاي. تسلم ايدي والله. الامانه عمي مفوله.